بیگ ویکیٹ عمران پا سپر بانے اوشو پا فیضان پا بول کیو کلندر سٹار سپ ورنز پا فرسٹ ور کی فیضان ور میڈن کو ایو ویکٹ ہوا ہستا ویڈ بول ویڈ ڈراف وائڈ Another six. Drop. امپائر اشارہ آؤٹ فور رنز کلندر سٹار دو اشارے تین کی 42 ہیوٹ سکس دو اشاریہ پانچ کی 48 سر تین اوور کے 52 رن شو دے کلندر سٹار کلندر سٹار چار اوور کے 60 رن آغاز پوری چکا دفتاب دے بیٹا ویل بیٹی گا
ښکلی وکټ واغسته مغاز زبردست چکاونه تو خوشاله مګیا میچی خپل لیک پر میسه والا ان شاء الله عمران دانی عمران بدل گیا پنج اور کے 74 او ویل بال یار ویل بال زیبا بالمرمى دی پر اس کی کرساتا فری ہٹ چانس تے سادان تا سائیڈ سنگل نشانا رولی دار کا نشانا زرب کو نہ کرے بالا وان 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 ونس اگین موچی ایزی دور ادب کرا خیر او بل وسر شیر اسلام نہ لاری ولا وے ہا اری سرا شا ڈراپ سی تو بل تو بل گڈ رننگ اپ گڈ رننگ درے رنز را لل ویل بولنگ وائٹ why mash lokman do dt yo coach de wasara sta doctor de kabhi par par hue kar karo aur pul supporter hai zaba se kur de shab gaya munchi dar de munchi out danish score de 86 wide ball زبردست دو بالا دو چکی د بیٹا لین بول کولے مزیدار کیچ دیور کی دو وکٹے ستور کی 99 ویل بول ستی شاریہ دو کی 105 وائڈ دو رنز ویل بول فور اٹور کے 115 رنز آخری اوور بکئی ڈی ایس پی ناصر خدا
سکس رنز کلندر سٹار اٹی شری دو کے 121 شاٹ مزیدار چکا وہ بالا دو چکی سکور 127 شاٹ سکس رن درے چکے پدرے بالا وائڈ بال سکور 134 شاٹ او فورا ٹارگیٹ 140 ویل پلے سادان ڈیر خپل اننگز کو تقریباً 70 پورے رن اکڑل دخل ٹیم دا پارا او اننگز بریک شو ٹارگیٹ ملاو شو 140 کلندر سٹار عمران باد فرسٹ اوور لمبے بال کئی مغاز وقت پر سٹرائک تھے ویل بال چانس ویل بگ وکٹ دے سارا دو فالکن فائٹر رڈی رٹ نقصان ہو شو مغاز پہ شکل کی ویل بال او یو رن بگ وکٹ کیپٹن دانش آؤٹ فار ڈک دو کھلاڑیان آؤٹ شو دا پالکن اسٹرائکر اندر شاٹ اندر وکٹ چانس ڈرا فالکن فائٹر دو اوور کے 12 ٹارگیٹ ورتا ملاو دے 140 کیچ او ون رنز وائڈ یو رنز کیچ ویل کیچ وائڈ فالکن فائٹر 3 اوور کی 22 سلورم اوور لرالے سادان فاسٹ بال اور ڈاٹ وائڈ بال اوئے تے لرزیا دا کرے اسی
ویل بال دا دروست سکول دی چا کالا والا دی سادا دا ماشا دا دی والا کی چان دی اسپرو بس یلا کا بس سے کشا دی اسپرو بس نو بال شاٹ سکس رن ویلور ست رن رال دی اوور کے سکس رن زبردست کیچ سارا کلندر سٹار فائنل تو تلو ڈیر زبردست گیم ہے وہ